سلام زي خبركم تخطاتلت بين تي في نلوم سنبت 26 حدار زي تدالو على توزينات يزلكم متيلخو كم وتروك يساف صام مدباتنا نختكتاتولنا عند عدمكو بقدامنت ارس زينا ኢትዮጵያ ነቶማ በሶማሊያ በስራሕ አቃብ ሰላም ተዋፊሮም ዝሞቱን ዝቆሰሉን ወታደራት ከሐሳን ወርሃው ክፍሊትን ክወሃቦም ሕቶ ሪባ ኣብ አንሰባ ብግቡ ዕድሜኦም ትምህርቲ ዝጅምሩ ተማሃሮ ዝያዳ ዕውታት ከም ዝኾኑ ተገምጊሙ ዩክሬን ዛዕበየ መጥቃዕቲ ሰብ አልቦ ነፈርቲ ተፈጺምዋ አፍሪካዊ አሜሪካዊ ጆርጅ ፍሎይድ በመቅታል ዝተኸሰ ፖሊስ ነበር ኣብ ቤት ማሰርቲ ብኻልእ ሱር ብኻራ ከም ዝተሃረመ ተገሊጹ ሰሜን ኮሪያ ብ2018 ዝተበጽሐ ወታደራዊ ውዕል ከም ዝሰረዘትን ካልእን ዝድህስስ መደባት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክትታል ግዜ እንዳተመነኹም ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጥውቁ ብኽብሪ ይዕድመኩም ኢትዮጵያ ነቶማ በሶማሊያ በስራሕ አቃብ ሰላም ተዋፊሮም ዝሞቱን ዝቆሰሉን ወታደራት ከሐሳን ወርሃው ክፍሊትን ክወሃቦም ሕቶ ሪባ ኢትዮጵያ ነትሕቶ በዓርቢ 14 ሕዳር 2016 በአቋጽራ ገዝናብ ሓላፍ ፋይናንስ ክፍሊ ሰላምን ድሕነትን ኮሚሽን ሕብረት አፍሪካ ሰልጂህ ባንጊ በማዕከል መኽባር ሰላም ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ዝምርሕ ልኡኽ ኣቕሪባቶም ኣብ እዋን ዑደቱ ኣዛዚ ማዕከል ዓቃብ ሰላም ሓይልታት ምክልኻል ሜጀር ጀነራል ኣዳምነህ ሚኑጌት ኣብ ዝሃቦ መግለጺ ካብ 2015 ጀሚሩ ኢትዮጵያ ሰራዊት ሶማሊያ ብምፋር ኣድማይ ዕማማት ዓቃብ ሰላም ክትፍጽም ምዃና ገሊጹ እዩ ሜጀር ጀነራል ኣዳምነህ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ በመሰረት ካብ ክፍሊ ርክብ ህዝብን መንግስትን ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ከም ዝተገልጸም ካብ 2015 ጀሚሩ ኣብ ሶማሊያ ኣብ ዝካየድ ዘሎ ተልእኾ ዓቃብ ሰላም አልሸባብ ንምጥፋእ ብዙሕ ዕማማት ባዕወት ብምፍጻም ኣብነት ከም ዝኾኑን ነቲ ልኡኽ ኣብሪሁም ይኹን እምበር ሜጀር ጀነራል ኣዳምነህ ኣብዚ ናይ ዓቃብ ሰላም ተልእኾ ንዝሞቱን ዝተጉድኡን ወታደራት በብእዋኑን ካሕሳን ብጥረ ገንዘብን ኣብ እዋኑ ምኽፋል ፀገም ከም ዘሎ ብምጥቃስ ነቲ ልኡኽ ቁልጡፍ መፍትሒ ክረኽብሉ ከም ዝተላወ ይግለጽ ሓላፊ ፋይናንስ ክፍሊ ሰላም ድሕነትን ኮሚሽን ሕብረት አፍሪካ ሚስተር ባንጊ በወገኑ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ በሶማሊያ ተልእኾ ዓቃብ ሰላም ንዝኸፍሎ መስዋዕቲ ኣድናቖቶም ገሊጹም እዚ ስዒቡ ክፍሊ ሰላምን ጸጥታን ኮሚሽን ሕብረት አፍሪካ ማዕከል ዓቃብ ሰላም ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ነቶም ዝተዋፈሩ ወታደራት ዝሓሸን እዋናውን ካሕሳን ወርሓዊ ክፍሊትን ንምኽፋል ዝዓለመ ብምዝታይ ኣብስ መዕበፂሖም ከም ዘለዎ ተገሊጹ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ኣብ ኣዲስ ኣበባ ዝተኻየደ ዘተ ሕብረት አፍሪካ ኣብ ሶማሊያ ንስራሕ ዓቃብ ሰላም ክዕንቅፍ ዝኽእል ዓብዪ ናይ ባጀት ሕፅረት ከም ዘጋጠሙ ኣብ ምርዳእ ብምብጻሕ መፍትሒታት ኣቐሚጡ ኣብቲ እዋን ካብ ዘቕረቦም ናይ መፍትሒታት ኣማራጭታት ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ነቲ ብሕብረት አፍሪካ ዝምራሕ ተልእኾ ዓቃብ ሰላም ክልታውን ብዙሕነታውን መሻርኽቲ ገንዘባዊ ደገፍ ናይ ምሃብ ሓላፍነት ክወስድ ምሕታት ከምኡውን ብምልላይ ጸጋታት ንምርካብ ምፍታን ይርከቦም ይኹን እምበር ሕብረት አፍሪካ ኣብታ ሓደ ዓመት ጥራይ ተሪፍዋ ዘሎ ሶማል ተልእኾ ሰላም ንምፍጻም ዘልዮ ገንዘባዊ ደገፍ ክሳብ ሕጂ ከም ዘይረኸበ ጸብጻባት ይሕብሩ ሚኒስትር ምክልኻል ረብዒ ዓመት ኣፈጻጸሙ ብ6 ሕዳር 2016 እዩ ኣፍሊጦም እቲ ሚኒስተር ንቀዋሚ ኮሚቴ ጉዳያት ወፃን ጉዳያት ሰላም ባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ ዘቕርቦ መግለጺ ኢትዮጵያ ውሽጢ 3 ኣዋርሕ 12.4 ሚሊዮን ዶላር ክትረክብ ኣብ ዝተታሕዘ ትልሚ ካብ እትሳተፈሉ ዝነበረ ኣህጉራዊ ተልእኾ ዓቃብ ሰላም 10.4 ሚሊዮን ዶላር ከም ዝረኸበት ጥራይ ኣፍሊጣ ኣብ አንሰባ ግቡእ ዕድሜኦም ትምህርቲ ዝጀመሩ ተምሃሮ ዝያዳ ዕውታት ከም ዝኾኑ ተገምጊሙ ኣብ ዞባ አንሰባ በአህጉራዊ መርመራ ሻሙናይ ክፍሊ ኣብ ግቡእ ዕድሜኦም ትምህርቲ ዝጀመሩ ዝያዳ ዕውታት ከም ዝኾኑ ኣብ አካዳሚያዊ ዓመት 2022-2023 መጠን ምሕላፍ ኣብቶም 2 ዓመት ኣብ መዋዕለ ህፃናት ዝተምሃሩ 68.6 ሚታዊት ከም ዝነበረ ተገሊጹ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ ኣሃዱ ምርመራ ሻሙናይ ክፍሊ መምህር ሃብተ ኣስፋህ ውፅኢት ፈተና ንምግምጋም ብ18 ሕዳር ኣብ ከረና ብዝተኻየደ ኣኼባ ብዘቕረቦ ጸብጻብ ኣብ ዓመተ ትምህርቲ 2022-2023 ብሃገር ደረጃ መጠን ዝሓለፉ ምስ ናይ ቅድሚኡ ዝነበረ ዓመት ክነጻጸር እንከሎ ብ5.3 ሚታዊት ዕቤት ከም ዝረኣየ ብምጥቃስ ናብቲ ዝድለ ደረጃ ብቕዓት ንምብጻሕ ግን ብዙሕ ጻዕሪ ከም ዘድልያ ገንዚቦም ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ አንሰባ መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል መንግስቲ ኩሉ ዜጋ ንኽምሃር ጥራይ ዘይኮነ ዓይነትን ብቕዓትን ትምህርቲ
كبن بالبعتو بيسرح خمزلو بمزخار نزيك ون مقارة الشنفر مس كلنا أكلات وهيدو هي نتف مهلاو قليزهم تسعتفت متن متراف أب شامناي كفلين مقدال أب مبعته بزيادة كسرح أقباب مزنات مهارو أب كفلن هاجراوي مرمران تمساسالك خون تجمير زلو جوزواس أب تمرتي كحيل زبلو ريوتات أغربهم يوكرين زعبي متقعتي سبال بون فرتيه تفتسيموا روسيا بزحلف عامتها بالعلي يوكرين مولو ورار كابت تجمر ندحرا بالعلي كيف زعبي متقعتي سبال بون فرتيه كام زكايرت كنتيباتا ختما فليتم تمال غدام كرمي وقحتا زت تسمو في انجراتات ننبرتي زسنبدو قونن كلو تخصوتات مكل خلاير كيف دما نلعلي شدش ساعتات كسمعو ويلوم كاب سمين المبرغنا فت معبل دحر معبل متقعتات تفتسيمم للسب عن حاموشن بيران زت تسرحا شاهد زت تبهلا سبال بون فرتي ابتارس ختما دبداب كام زفتسما سب سلطنت هاجر قليتهم روسيا زلوا بزحي مسايلات ان نكياب زخدلو زلوان سبال بون فرتي شاهد كام حسر اماراتي يرعلوا مسايل وي سبال بون فرتين تتوقعون تزودق فرسراسات سعابينات كهلو كام زخلي نقر بزمت كعت زموتو سبات كوانت زي حلو حدا ود 11 عامت هصان زركبوم بوحدو حموش سبات كم زوصلو جن كنتيبا كتما كيف فيتالي كليتشيكو قاليتم حدا خابتم زتاسيو هنصاتات مواله هصانات زركبوم يوم بريزيدنت فلاديمير زيلنسكي توم متقعتات تغبارات بفقاد زفتصم رعدي مخانم بمغلاص نهاجرو على منصر رعد روسيان مكلخال اب مطرناف مسرحه كتقصل يخبل قاليتم زيلنسكي يوكرين أبال حبرة أوروبا خد كون كاب معرابيون دقف كركب الناس عري ركب البريزيدنت بيته وساخت متقعتي أب شن شعتي 230 كلتن كساب شن شعتي 233 أب سوفيت جوزيف ستالين زس عبوت ميت هودول مرهن حيالو مليونات يوكرانيوان زقتللو معلتي كام زت تفتسم ملكيتهم كرمتنا غرب أب زخللو زلوان روسيان مسيرة المعات ساعات يوكرين لما زقبر متقعتي داقماي كجمريا زبل سقات نيريوم أبزوما ما كلاي كيف 16 أبايتي حيل إلكتريك أبزي رخبلوان أزي سقات حقي زخونة يزمسل يخون بر علامة نايتي زحلف عمد استراتيجي موسكو يوكراناويان أزيو أرلاي زخونة حيل إلكتريكن ماين كي رخبو مقبارن تخوينو أم وداتا سمزي نستبلاشو تبوتات مسمرات حيل إلكتريكن بقلطف متسقان سلستمهارو حجي آي كعوتون يوم مكل خلاير يوكرينون أنات محايشيو زخير زلوم إذا مالت كم تنايت مالي زبلو متقعتات قدعات آي سعبون مالت جن كم زيكونه يقلت أفريقاوي أمريكاوي جورج فلويد بمقتل زيت تخصه بوليس نبرا بيت ماسرتي بخال أسور بخارة كم زيت هرمت قليتو اتياب من العالم بفلاي دما اب امريكا حيال تقاومه زي صعبه افريقاوي امريكاوي جورج فلويد بمقتل زيت تخصه بوليس نبر اب بيت ماسرتي بخاره تحريمهم حلافي بوليس كفله جزات مينيو بوليس ديريك تشاوفين بتقتلت تاثير له اب زركب بيت ماسرتي اريزونا متقعتي كم زيت تفصمه مع كان زين امريكا حبيرن منجتاتنا اسوشيتد بريس كم زحبروه ودرب عن شوعتن عمت تشاوفين اب بيت ماسرتي بخالو سر بخاره بستفصمه متقعتي بخبير كامز وصلت فليتم غازيتا نيويورك تايمز نت غداي زفلطو خلت سبات بمتقاسه يابال بوليس نبر بيت ماسرتي متقعتي كامز تفصمه ارغاغي صيلام ديرك تشاوفين مس موتنايتا بملا امريكا انصار چكانه بوليسن عليتنتن سفيه تقاومو زسعبت صليم امريكاوي جورج فلويد بزت اساسر نعمتات كاسر زت تفرديوم أتو متقعتي العلوي بيت فرد أمريكا نتو قداي مس قتلة جورج فلويد بزتأثر فتحويات تحزا آي تقبروا لنزبل ترعانن ديريك تشاوفين دحري من تاقو دحري حيدة معلتاتيو تفتسيموم جورج فلويد زيت تبالة سليم أمريكاوي كرم سلست عمت ديريك تشاوفين زيت تبالة تعد بوليسا مريتان بيرو إن العلت شعات دقائق آب كسادو تمركيخو دحري متنحيو مويتوم أبت خوابي زنبرة منسين زفتسام بكاميرا تليفونا بمغرات أب ملا عالم كينو أمريكا أنصار علي توقهست بوليس كوت عن تخططها لتقاومن تخايدو من بارو الزكريو سامين كوريا بخلتشن 18 تنزد تبتصحي وتدرو عل تسرز سامين كوريا نتيا بخلتشن 18 مسدو بكوريا وطريحة وسدسيت كوريا نمهدا زبتصحتو تدرو عل كسرزو مخانا قليتام منستر مكلخال سامين كوريا بتي اب قلتشن 18 تنزد تبتصحو تدرو سمع كام زيك يدو بملكات
ሰሜን ኮርያ ናብቲ ምስ ደቡብ ኮርያ ዘደው ከባቢታት ተወሰኽቲ ወታደራትን ኣጽዋራትን ከተጸግዕ ምዃና ሓቢሩሎም ሰሜን ኮርያ ነቲ ስጉም ትኽትወስድ ምዃና ትሕብር ዘላ ደቡብ ኮርያ ከም መልሰ ግብሪ ናይቲ ዝሓለፈ ሰሉስ ሰሜን ኮርያ ዝወንጨፈቶ ናይ ሰልያ ሳተላይት እቲ ስምዕ ብኸፊል ከም ዝወንዘፈቶ ድሕሪ ምግላጻ እዩ እቲ ኣብ 2018 ናብ መንጎ ክልቴን ኮርያታት ዝተበጽሐ ሓፈሻዊ ወታደራዊ ስምዕ ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ዘሎ ውጥሪ ንምንካይ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ምትእማንን ንምፍጣርን ተባሂሉ ዝተገበረ እዩ ደቡብ ኮርያ ተካይዶ ዘላ ዘይሓላፍነታዊ ፖለቲካውን ወታደራውን ምትኹታኽ ዋጋ ክትኸፍለሉ ክትብል ሰሜን ኮርያ ተጠንቀቐም እዚ ብክልቴን ሃገራት ዝውሰድ ዘሎ ስጉምትታት ነቲ ዝጸንሐ ወታደራውን ፖለቲካውን ውጥሪ መሊሱ ከግድዶ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ዝገልጹ ሰሜን ኮርያ ማሊግዮንግ ሓደ ዝተሰሜት ኣብ ሰልያት ነጥፍ ሳተላይት ካብ 22 ሕዳር ክሳብ 1 ታሕሳስ ኣብ ዘሎ ግዜ ክትውንጭፍ ከም እትኽእል ጃፓን ድሕሪ ምሕባራ ድሕሪ ገለ ሰዓታት ዝሓለፈ ሰሉስ ምሸት ነቲ ፈተነ ከም ዘካየደቶ ይፍለጥ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም